السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اڄ میں اتھوں ولاگ شروع کریندا پیا۔ اے ݙیکھو، ہݨ میں گھاہ کپیندا ٻیٹھاں۔ اڳے تے میں ٹر پھر کریندے ہاسے ودے، سیر سپاٹے تے ودے رہندے ہاسے۔ اڄ پہلے میں ہݨ کم کریندا پیا، گھاہ کپیندا پیا، تھٻی کپ گھناں، ولا ٻکری کوں سٹیسوں، ولا تہاکوں اڳوں دا ماحول ݙکھلیسوں، ٹرسوں پھرسوں سہی، پہلے کم کر گھنوں، ولا تہاکوں اڳوں دا کم تے کر۔ کریندا ٻیٹھاں۔ جلدی گھاہ کپ۔ توں کپیندا ٻیٹھیں۔ ہاں۔ ہاں۔ پاتا کیا ہے؟ پہلے گھاہ تے کپ۔ اڄݨ تے کپیا کائنی، توں پہلے پا گھدا وی۔ ݙیکھ کیتلا اݙوں کپیا تے۔ ہک تھٻی اڄݨ کپیا، وݙا ہک تھٻی کپیا میں۔ ݙیکھ، ذرا سارا کپیا۔ جلدی جلدی کپ، لوڑ مرے ݙیکھو۔ توں ݙسݨ دا شی۔ ہاں، جلدی کپ، میں تاں ٻیٹھا، صحیح ٻیٹھا کڈھدا۔ صحیح ٻیٹھا کڈھدا۔ میکوں نہیں میں آکھیا کر ولا۔ وݙا بݨ ڳیا۔ میں کیا آکھساں، جلدی جلدی کپ، تیکوں زیادہ ٻیٹھا میں۔ توں تاں کپ، پتہ لڳ ویسی، جلدی جلدی کپینے۔ اڑے کے وڑے کے پن اڳوں۔ اے ݙے بھائی، اے کپینے۔ آ کپ۔ جلدی آ رہے لوگ، کیا کپینے؟ واہ، اتوں کپی پئی، واہ، اتوں کپی پئی۔ ݙیکھ ہاں۔ ݙیکھ ہاں۔ اے، اے، اے۔ دھکا کپینے۔ اے، جلدی جلدی کپ۔ اے ݙیکھو دوستو، پہلے میݙا دیہاڑ ݙیکھ گھنو، آ تے جھڑ بݨیا کھڑے، ڄلداں کݨک پکی کھڑی ہے، او وی تہاکوں ݙکھال گھندا، تماخوں وی ڄل نکلیناں۔ اتھاں اگر جوان پاݨی لئی کھڑے، اوندے کنے چو پچھدوں، اے کیویں پاݨی لیندا پئے، میݙے نال نال رہسو۔ اے ݙیکھو دوستو، اے رڑھ ہیوے ݙیکھ گھنو، اے پکی پئی ہے تے اے کچی ہے۔ اے ݙیکھو، اے ہݨ جیڑھی میݙے پچھوں ہے، اے کچی ہے، اے وی پکی پئی ہے، وچ کئی کئی تیلیاں ہن پیاں، یعنی او وچ ساویاں ہن، ٻئی ساری اتوں جیڑھے سٹے ہن، سارے پیلے تھئے پئن، ݙیکھ گھنو۔ اے کتنا پکی پئی ہے، ہݨ ایہو ولا کپیجݨ تے ای ودی ہے، اے حالی کچی ہے۔ اے کچی کیوں ہے تہاکوں میں ݙسیناں۔ ایکوں چرکے رہے نے ولا، ݙوجھی ڳالھ، ہل شل جیویں زمین ویلی ہئی، ایکوں بعد ویلے بݨائے نے۔ اے یعنی پہلے دی رادھی پئی ہئی، پہلے ایکوں رہا ڳئے ہن، پہلا پاݨی ڈھیر ہیکوں لڳے، تہوں پکی کھڑی ہے۔ جتھاں وی سارے دیہات جتنا ݙیکھ گھنو، کتھوں وی کائنی پکی کھڑی، صرف ایہا پکی کھڑی۔ اے وی ساری ساوی ہے۔ اے نال تماخوں ہے۔ اے دوستو نمبر 1 ہے وے سارے دیہات وچ، جیڑھا وی ڈھیر سارے تماخوں رہی پیوں، ڈھیر ورائٹیاں ہن، نمبر 1 ایہو ہی وے۔ ہݨ ایکوں رات تے بارش ہئی ہے، ݙیکھو خوش تھینے بارش وچ، ولا سارا وچ پاݨی وی ہے وے پیا۔ اتھاں کر کائنی، جوان پلئی تے ودے، تھوڑا تھوڑا آندا پئے، ایکوں تالے لاوݨا پوندے۔ اگر ڈھیر رہنوں تے اے ولا ایندے پترے سڑدن، سکے ویندن، توں ولا ایکوں تھوڑے لیندن۔ تے دوستو، ولا اے عید سر تے ہے، حالات پتلے ہن، پاکستان دے حالات پتلے ہن تے ساݙے حالات ہی پتلے ہن۔ ہݨ ڄلداں تہاکوں ݙیکھو، او چھوہر پاݨی لئی کھڑے، اے ݙسدا پیا ہوسی، اے وچ ٻیٹھا کھڑے، اے پاݨی لئی کھڑے، ولا ݙکھلیناں جو اے کیویں پاݨی لیندا پئے۔ اے اتھاں کر کھڑا وی ہے وچ، اے تھوڑا تھوڑا وچ ہے پیا۔ ہݨ ڄلدوں کسی تہاکوں ڄل ݙکھلیناں، میݙے نال نال رہسو، کسی جو کتنا آندا پئے تے کتنا تیز ہے، منزل کنے آندا پئے۔ رڑھ وی ݙکھال گھدمی، میݙا دیہات تساں چیک کر گھنو، اے میݙا دیہات ہے وے۔ ہݨ ݙیکھو جھڑ بݨیا کھڑے، ٹھڈا یخ موسم ہے، گھاہ کپݨا ودا ہم، کم کرݨا ودا۔ اے ہݨ ݙیکھو کئی کئی جا تے پترے اے پیلے ہن وے پئے، اے وچ تل اچ ݙے، اتھوں وی ہن پئے۔ اے وی پیلے نے، پاݨی وچ آیا کھڑے، تھوڑا تھوڑا تالے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے ݙیکھو دوستو، اے ہݨ پاݨی لڳا پئے، اے کتنا آیا کھڑے وے، اے وچ ݙیکھ گھنو۔ کتنا آیا کھڑے، تھوڑا تھوڑا ہے۔ ایندا منڈھ اے ہے، پاݨی کتنا جھکا ہے، ایویں ہی لاوݨا پونا ایکوں۔ تھوڑا تھوڑا لینا آندے، رات اوویں بارش ہی پئی ہے، زمین تے اوویں سنی ہے، ذرا کیویں پھردا وینے۔ ایہا کسی ہے، تہاکوں ݙسدی پئی ہے، کتنا ماشاءاللہ گھاٹا ہے، چنڳا تماخوں تھیا پئے۔ ایہا کسی ہے، ہݨ جوان کھڑے ولا میں کیویں ونڄاں، اڳوں پاݨی ہے، پترے بھنیندن۔ کلی وی ہے جیݙی کائنی، صاف ستھرا تماخوں بݨیا پئے۔ کسی تہاکوں ݙکھال گھدمی، اتنا ݙسی کائنا ہوسی، کیونکہ گھاٹا ٻٹ ہے، پترے ایویں یعنی تھم تھئے پن اتے۔ ہݨ اے ݙیکھو، اتھاں سارا پاݨی لڳا پئے، رات بارش ہئی ہے، تھوڑا تھوڑا تے اوویں کھڑا ہا۔ زمین ہی سنی ہے، اے ولا ہݨ پاݨی لڳدا پئے، تماخوں دی فصل ہے، چنڳی تھیندی ہے۔ ایݙوں نال برسیم ہے پچھوں، ایہا ہݨ میں کپݨ آیا وداں، کݨک ہے، ݙیکھو، ہر کوئی خوش ہے، مزے چ ہن، ہوا گھلی کھڑی ہے، حالات پتلے ہن وے۔ ݙیکھو، ہݨ بندے پتلے ہن، ڈھانا ہم۔ ہر جا تے دوستو ڈھانا وداں۔ اگر ایݙے کوئی بندہ ایویں خراب ٹکر ونڄے تے ولا ݙینہہ سارا اوندے نال اوہو حال تھیندا رہندے۔ سویرے پتہ میں نال کون ٹکرے، پتہ تے کائنی۔ ہݨ ڄلداں تہاکوں اڳوں دا ماحول ݙکھلیناں، گھاہ چینوں ٹکینوں کوں۔ پہلے دوستو میکوں سبسکرائب کر ݙیو، ولا ہݨ گھاہ ٻدھینوں، ایکوں چینوں، ایہ تاں نہ میں ڈیلی گھاہ کپیندا رہنا۔ اڄ تے یعنی گرمی کائنی، ٹھڈا ݙینہہ، جھڑ بݨیا کھڑے، ہوا وی گھلی کھڑی ہے۔ اڄ مزہ آندا پئے کول۔ اڳے گرمی ہونی ہے، ولا ای کم اساں کریندے ہاسے۔ پہلے کلی بھنے پیا ہتھ۔ ٻدھ۔ کیا ہے، ٻدھینا تے پیا۔ ٻدھیندا پئی، دیر پئی تھیندی ہے۔ دیر کتھوں تھیندی پئی ہے؟ ہاں۔ دوستو، عید دا والا موسم ہے، وال شال بݨواوݨے ہن، ڈھیر کم ہن، توں آلا کھڑے، ولا ٻکریاں گھاہ سٹݨے، ٹائم ولا انہیں دا تھیا پئے۔ دوستو، میکوں پہلے سبسکرائب کر ݙیو، تہاکوں ہر ماحول دی ویڈیو میں ݙیندا رہنا۔ میں کیویں کم کرینا، میݙا دیہات تہاکوں ݙکھلینا، ٻاہر وی ݙکھلینا، ہر روٹین دی تہاکوں حال، میݙا جیڑھا کلچر ہے نا، تہاکوں سارا کجھ ݙسینا۔ میݙے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ ولا تہاݙے کیتے میں چنڳے تے چنڳے ولاگ ٻئے گھن تے آوساں۔ اپݨے دیہات دا سارا ماحول ݙکھلینا۔ پہلے رسا چاہیے۔ رسا۔ ولا کیویں چیسوں رسا؟ ڳالھ بھل ڳئے، میں کیوں لینا پئی؟ نمی میرا اے تاں پئی پٹرول مہانگے، ولا اتھاں منظر مریسے، نمی ولا۔ ڳالھ کریندے رل پئے ویندی، پاسے ݙیوݨ پئے ویندی۔ میں کیوں کراں؟ ہاں، میں کیوں کراں؟ ہاں، میں کیوں کراں؟ ٻیا کون کریسی؟ کلے میں پورے کری پئی۔ میں کیوں کراں؟ اے ݙیکھو دوستو، اے بھرا دے میݙی رت پی سٹے نا۔ تہاکوں پتہ لڳدا ہوسی میکوں کتنا کھپے نے۔ ویڈیو تے میں بݨیندا رہنا ڈیلی۔ تہاکوں دھیان دی او ڳالھ ہی نہیں آندی، اے ݙے ولا ݙیوا۔ اٹھی وال تک چر کے کم نہیں بابا۔ اٹھی۔ اٹھی وائے۔ جلدی کر۔ من بھی کرنا، اب کر، اچھا، رسا تے چا وا، رسا تے چا وا۔ دوستو، اے تے ٻیٹھے چا، میں ٻدھݨ دی کوشش کرینا، اگر ٻدھینے تاں، رسا ہی نہیں چاہندا۔ او تاں رسا تے چا وا، جس میں کوشش کرینا۔ میں تے کلے چاٹا مارے نہیں، ہݨ سدھی ڳالھ نہ کراں۔ کم میں کرݨا نا، ہر ویلے اچھا، توں سارے کم کرینی۔ نہ بݨائی ودی باش۔ تھبی کپے نے تاں سارا اے کپے تے میں ٻیٹھا رہ ڳئے۔ بس دوستیں کوں آہدا کم کائنی کرینا، ذرا انہیں کوں دڑکا ݙیو۔ اپݨی دوستو، تساں تے انہیں کوں دڑکا ݙیو۔ میݙی آکھݨ نہیں منے۔ نہ چاہتا ہوں۔ پاند چھکے ݙے، پاند چھکے۔ ہݨ ݙے نہ ݙیکھ، پاند۔ میرے کو دوستو، پہلے تو ہوا گھلدی ہے، بھلا بارش نہیں ہوئی، ہݨ میں تاں شٹاں دے تلے یعنی کھڑا چا بارش کنے لکیا کھڑا ہے، مال چردا پئے، ماحول ہے، ݙیکھ گھنو، بوہڑ وی ہے پئی، بھلا ہݨ گھاٹ کنوں ڄلدوں، تہاکوں ماحول ݙکھلینوں۔ اے ݙیکھو، ہݨ یعنی ذرا دیہات دا ماحول ہے، ڳلیاں نہیں تھا، پہلے ریت ہونی ہے۔ ریت ہونی، ٹٻے ہوندے ہن، ساکوں تے پتہ کائنی، اساں تے اپݨے وݙیاں کنے سݨے تے۔ اے ہݨ اے دکان وی اپݨی ہے، اے وی میݙے چاچے دی ہے۔ ریڑھا ساݙا کھڑے، گݙا ریڑھا۔ جتھاں اساں پہلے کپ آندے ہاسے، ٹوکے نے ہاسے، کھوہ توں منزل ہونی ہے۔ او ریڑھا وی کھڑے، اے جیڑھا تہاکوں ݙسیندا پیام جو اتھاں ریت ہونی ہے۔ اساں وݙے کنے سݨیا جو اتھاں ریت ہونی، وݙے ٹٻے ہوندن، میدان ہوندا، کھیݙدے ہاسے، ہݨ تے گھر بݨ ڳئے آباد ہن۔ کشا ہݨ کھیݙݨ دی جا ہی کائنی، سلھاں وی اپݨیاں لاتیاں ہن، اتھاں مال کیتے چھمناں بݨویسن۔ اتھاں تے اتھاں ایویں چھت ہوسی، شتیر متیر ݙیسن، اے آلی ریڑھا ایویں فالتو پئے تھیا، ایکوں ولا بݨواوݨے، نواں گھنݨے۔ ٹائر تے صحیح ہن، رم وی صحیح ہن، ریڑھا ذرا کمزور ہے وے۔ ٻاہر نہیں چاہنا، گݙا وی اونویں کائنی، گݙا نکل ڳئی ہے۔ اساں ولا اوکوں ڳولیندے ہیں، ودے رہ ڳئے ہاسے ݙو ترے ݙینہہ۔ او ولا لبھدی نہ آئی، ولا اساں اوکوں چھوڑ ݙتے تے ہݨ ولا گݙا وی گھنسوں، ریڑھا وی ہے پیا اپݨا۔ ہݨ اندروں ڄلداں تہاکوں دکان ہے، کل شٹر کھلیا پیا تاں دکان ݙکھلینا۔ اتھاں یعنی بیٹھک بݨائی کھڑوں ہک چھوٹی جا۔ ولا اے قلعے شلعے مارے پئے نے، اتھاں پہلے مال ٻدھیندے ہاسے، ݙیکھ گھنو، اے سلھاں وی لاتیاں ڈھیر ساریاں۔ پہلے اتھاں جیڑھی یعنی دیوار شیوار ݙیوایا ہانے نا، اے ہݨ تاں سلھاں بچ پئن، ولا لاتیاں تھیاں۔ ہݨ بارش آندی پئی ہے، ݙیکھو تہاکوں کݨیاں دا پتہ ہوسی پیا، تلے وی نظر آندیاں پئن، ݙیکھو سنی یعنی اے بارش آندی پئی ہے، ہوا وی گھلی کھڑی ہے، ٹھڈا موسم ہے۔ اساں ہݨ گھاٹ کنوں تہاکوں اپݨی وساخ ݙکھال گھناں، مال کوں حالی اندروں ٻدھے سے، وݙا مال جیڑھا ہا، او اندروں ٻدھیا کھڑے، کیونکہ ولا بارش ہے جو کھڑ نہیں سڳدا، تلے ولا رافا تھی ویندے۔ ہݨ ڄلداں تہاکوں وساخ ڄل ݙکھلینا، نواں ماحول ݙکھلینا، کینجھا ٹاپ the ماحول ہے، میکوں سبسکرائب کر ݙیو۔ دوستو، میں جیویں کم کریندا رہنا، تہاکوں سارا کجھ دیہات دا ݙکھلیندا رہنا۔ اے گھاہ میݙے چاچو دا لاتے، ݙیکھو، اے یعنی موٹر سائیکل وی کھڑے، ڳلی ہے، وساخ ہی ہے، درہ ایہو ہے۔ ڳالھ آتے آلی، میں ہݨ ٻاہروں آیا تاں شٹر بند ہے، او ݙیکھو دکان دا جندرا ہے، تالا ہے۔ ہݨ اندروں ݙکھلینا مال، اندروں ٻدھیا پئے، اندروں وی تہاکوں ݙکھلینا، ساہݨے ݙکھلینا، بندری لاتے نے، گھاہ میݙے چاچو دا لاتے، پسدا پئے، چا تے نمی سڳدا، کیویں چاواں؟ بھرا میݙا ہے کہ نہ، میݙا پتا ساڑی پئے۔ ہݨ ݙکھلینا، چاچو وی ٹکیندا کھڑے، بھرا وی ٹکیندا کھڑے۔ اے ݙیکھو دوستو، ہݨ چاچو ٹوک تے ڳئے پیا، اوندا گھاہ تے ٻاہروں لاتے، اے ہݨ اندروں میں پئے آیا۔ اے ݙے بھیڑیا یار، جیب ہی پاڑ چھوڑے سی۔ بھرا میݙا کم سروں کریندا نہیں، ولا آکھاں کشا میݙے پچھوں لڳ پوندے۔ اے نلکا کھڑے وے، تہاکوں پہلے میں روٹین ݙکھال گھناں۔ مینہ تے آندا کھڑے، توں ولا مال اساں اندروں ٻدھے تے تاکہ ولا اتھاں جو کھڑا ہوسی، اتھاں چکڑ تھی ویسی، مال اتے کھڑسی، لتاں مریسی، سارا رافا تھی ہوسی۔ اے ݙیکھو، اڳے تھیا وی پئے، توں ولا اساں اندروں ٻدھی پیوں، سارا مال اندروں ٻیٹھے، ݙیکھ گھنو۔ اے یعنی ٹوکا شوکا وی لڳا کھڑے۔ چھوٹی گابی دا اے قلعہ ہے، قلعے شلعے ولا اندروں اتھاں کر، جتھاں تہاکوں پہلے ݙس آیا، اتھاں منہاں بݨاوݨا ہے۔ اے ݙیکھو، اندروں مال ٻدھا ٻیٹھے وے، سکون نال ٻیٹھے چا۔ اپݨا ولا اوسن، جیلے ٹائم تھیسی، مینہ کھڑا ہوسی تاں کر، مینہ کائنا آندا پیا ہوسی، پچھے ولا گھاہ لویسن، سارا کجھ کریسن۔ ہݨ اساں ٹوک گھدے سے، اے ݙیکھو چھوٹے چھوٹے ٹکڑے تھئے کھڑے۔ چاچو ہے ٹکوئی تے ڳئے پیا۔ اے ݙیکھو اساں ہݨ گھاہ تے ٹکی ٻیٹھوں۔ اے ہݨ پہلے تہاکوں ݙکھا لیام کیویں آ، ہݨ جیلے ہݨ ٹکیج ڳئے، اے ولا ہݨ کھاوݨ دے ݙا دا تھی ڳئے۔ ٻکریاں دے کھاوݨ دا، متاں میݙا آکھو جو ویلی ہا، ہیندے کھاوݨ دے ݙا تھی ڳئے۔ کائنا، او آہدا پیا نے گھاہ ڈھیر ہے، ݙیکھو چوکھا دا ہے۔ اے برسیم ہے دوستو، سسی ویندی رہندی ہے ولا۔ جوں ہی ݙکھو اے ولا سسی ویندی رہندی ہے۔ دوستو، اے میݙی ویڈیو ݙیکھ کیتے وے، میں کم کاروبار کر کیتے می، ایویں میں روزانہ کرینا رہنا، تہاکوں دیہات دے ماحول، یعنی اپݨا جیڑھا میں کم کرینا، کلی بھنینا، کھوہ ݙکھلینا، سارا کجھ ݙکھلینا کائنا۔ ݙکھلینا تاں ولا میکوں سبسکرائب کر ݙیو۔ ولا ہݨ ڄلدے اڳلے ولاگ اچ، سارے بھراویں کوں سلام۔